وكل ضلالة في النار. إخوة الإيمان والعقيدة، إن كل يوم يمر علينا، بل كل ساعة، بل كل لحظة تبعدنا من الدنيا وتقربنا من الآخرة. وإن هذه الأيام والليالي خزائن لأعمالنا ومحفوظة لنا شاهدة علينا بما عملنا فيها من خير وشر. قال مسلمانا حرك جعمري مداره، بل هر ثانيك جعمري مداره ولا بريان ودقان قشك الجم خذ تعالج مرة يازمش تبي ما تشع عمل تيدا كري كري قيامتي صفحي ما الجم خذ تعالى دركبه ما عملنا من خير أو شر، شر دي أو خرابي كي دفتري مري قيامتي الجم خذ تعالى دركبه. قال لي مسلمان مدى الدهر والأيام والذنب حاصل، وجاء رسول الموت والقلب غافل، نعيمك في الدنيا غرور وحسرة، وعيشك في الدنيا محال وباطل. يعني چقاس للدنيا يعيش ببي كدش في دنيا كقال مسلمانا. ونحن اليوم نعيش في فصل الشتاء، نهاجي أمها زفستان أيضا قال مسلمانا مها زفستانه، وما يشعر الناس من شدة البرد ذي سرماية تيدا. عجب پیغمبر عليه الصلاة والسلام چم سر ما زفستانه مرة قوتن. عجب أحوال أصحاب محمد صلى الله عليه وسلم چم في ما هيدا بوانا دقوتن أم ببيسن. أحوال أصحاب محمد عليه الصلاة والسلام قال مسلمانا قال الحبيب صلى الله عليه وسلم اشتكت النار إلى ربها فقالت يا رب أكل بعضي بعضا، فأذن لها بنفسين، بنفس في الشتاء وبنفس في الصيف، فأشد ما تجدون من الحر وأشد ما تجدون من زمهرير. قال لي مسلمانا والعياذ بالله اللهم اصرف عنا عذاب جهنم. آری جهنمت به گازنج کرن جم خدا تعالی بنی گناه انسان گوتیر دو خواهد به نفسی مدر ناکفه. آری جهنم گو یا رب جنما نفسی متیرا در کفه، گو مجال مدر نفسی خوا بردم، گو خدا تعالی ایزن دایک گو دل نفسان برده. یک جی وقتی زفستانه چقدر سرمایه پره او نفسك نفسي آري جهنمية، وشغي سرماي پر او زمهرير جهنمية، وشغي بوهافريجي قرماي پر انها من فيح جهنم او قرماي پر آري جهنمية. فماذا نعمل؟ فلا بد من عمل حتى ينجينا من هذا الحر ومن هذا الزمهرير. قال لي مسلمانا عمل قرقة قو حتى تدونا في آري جهنمي كذي، حتى قرماي آري جهنمي وسرماي جهنمي جهة في قيامته حرق جهنم كيف وما شاء الله خذ تعالى أو قشك بدسوية. پیغمبر عليه الصلاة والسلام دبيجي الشتاء ربيع المؤمن طال ليله فقام وقصر نهاره فصام. پیغمبر عليه الصلاة والسلام دبي زفستان بهارا مؤمنانا شف دريج مرابة روي خواكم بروجي بقرا خير وبركات داي برا. كان أصحاب محمد صلى الله عليه وسلم أبو هريرة رضي الله عنه يقول ألا أدلكم على غنيمة باردة؟ قالوا بلى، فيقول الصيام في الشتاء. أبو هريرة رحمة خدای لیبه دبی مگوا از صحابیان را دبی جه گو از کارکی پری خوش ببر وکم غنیماک ثروتک گناه انسانان گشتی را بیجه گو انو هیرو في ساعته زیده بشغلی از زیده اجر تدم نفسي ما گیش کن و بشغل زیده مقابل اجر. ابو هريرة رضي الله عنه قل گو اجرکی بورا بیجم خوش گو بیجه گو چیه گو زفستان گو روجی زفستانه شفی زفستانه برمده. قال مسلمانا الصيام والقرآن يشفعان. rojî Quran şefaetê ji te re dike rê qiyametê. Bigire bi va herduyan bermede. Seyyidul Xelq dibêje Muhammed aleyhî selatu we selam dibê men same yewmen yewmen gelê misilmanan yewm yewmen fî sebîlillah ba'adallahu wechehu anîn nari seb'îne xerîfen Kî rûke tenê bûyî Xwedê bigire Xwedê Tealan 70 salî arî cehennimê dure û dixe. Gelê misilmanan ecr û keramet ji ummetê Muhammed re pir e aleyhî selatu we selam. We nehnu l-yewm neqûlu an siyamin we qiyam maze neqûl gelê misilman. Fî seyf neştekî min el-her we fî şîta neştekî min el-berd. Fî seyf neştekî min herr wel herru cehennemu eşeddu herra we fî şîtai neştekî min el berd we fî rebî'i neştekî min el emel fe meta te'mel li rabbik Zivistanê dibê sar e, havînê dibê germ e, biharê dibê wexta şixul e, em kej kêja ji xwedî xwe re bişixulin. Kî çax em vê nefsê xwe.